اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ میں اتھا جیہڑا ماڑے نال بیٹھے ہوئے عمر انصاری تے اینکر امرین۔ میں تساں نا شکریہ ادا کرنا جیہڑا اج نا ایہہ پیغام ہے، میں دنیا بھر جتنے فینز نوں، جتنی تساں می لائک کرنے، شیئر کرنے، جنہاں می عزت دتی اور اج میں اس مقام پر ہاں، اس طرح سمیت بیٹھے ہوئے ہاں۔ میں فینز کی سلام پیش کرنا اور تساں نا بہت شکریہ ادا کرنا کہ تساں اتھا آئے ہو، اج اساں کٹھیاں ٹائم سپینڈ کیتا ہے۔ تھوڑی ماڑی صحت اج خراب سی تے اگر میں فینز کی پیغام وی دتا سی تے میں سارے دوستاں نے کافی میسج آئے نوں، میں انہاں نا شکریہ ادا کرنا کہ اتنا اچھا انہاں می رسپانس دتا ہے۔ تے ماڑی صحت کافی تھوڑی پہلے کولوں بہتر ہوئی گئی ہے۔ شاید عوام نی دعاں کیتیاں نوں یا جس طرح وی صورت حال ہے، پر کافی ہن ماڑی بہتر صحت ہوئی گئی ہے۔ اس پر میں دنیا بھر نے جیہڑے فینز نوں انہاں نا شکریہ ادا کرنا ہاں۔ میں جیہڑا نا کوئی اج نا صرف ٹاپک ایہہ ہے کہ جس طرح جیہڑا نا ماڑا جیہڑا سید شہزاد ناڑوی آفیشل جیہڑا ایہہ یوٹیوب چینل ہے، ایہہ اساں ہن ہی بنایا ہے اور میں سمجھنا کہ فینز نا بہت بہت شکریہ کہ انہاں اس کی اتنا سبسکرائب کیتا ہے کہ میں سمجھنا کہ او کافی بہتر پوزیشن جیہڑا گیا ٹھی۔ اس پر جیہڑا میں جتنے فینز دنیا بھر نے سبسکرائبر انہاں نا میں شکریہ ادا کرنا دلی۔ جیہڑا ماڑی جیہڑا پیج ہے سید شہزاد ناڑوی آفیشل، میں سمجھنا میں اتھا سلام پیش کرنا ہے اپنے انہاں چاہنے نے کی کہ پیج وی جیہڑا نا کافی بلندی پر پہنچی گیا ہے۔ مزید جیہڑا روز اساں کی 500، 1000 بندہ جیہڑا نا روز می جوائن کرنا پیا، اس پر میں دوستاں نا شکریہ ادا کرنا ہے۔ جیہڑی ماڑی سید شہزاد انصاری جیہڑی ماڑی آئی ڈی ہے، اس پر وی کافی جیہڑا نا کم بہت بہتر ہوئی رہیا ہے۔ میں سمجھنا کہ میں ہر غریب اور ہر مظلوم نی آواز ہاں۔ میں میڈیا، جتنے میڈیا نے چینل نوں، جس طرح ہن گرپ آف کشمیر، جیہڑا نا امرین، ایہہ وی ماڑے نال کم کرنے پے نوں۔ میں سمجھنا میں جتنے میرے فینز دنیا بھر نے، انہاں کی وی گل آساں کہ انہاں نے وی بڑے دبنگ انٹرویو کیتے نوں ماڑے کول جیہڑے گرپ آف کشمیر پر آئے رہے نوں، اور انہاں نے جیہڑا چینل ہے، یوٹیوب چینل ہے، اس کی گرپ آف کشمیر کی وی سبسکرائب کرسو تے مڑی جیہڑا نا بیل آئیکن ہے، جیہڑا بیل ہے، اس کی ضرور دباسو، تاں ایہہ گلاں ساری تساں تک پہنچسن۔ میں جیہڑا نا انسان نا کم، میں کوشش کرنا، کامیابی اللہ دینا ہے۔ اج میں جس مقام پر ہی ہاں، جو وی ماڑی عزت ہے، او فینز نی وجہ دی ہے۔ دنیا بھر نے فینز ماڑے جیہڑا نا آزاد کشمیر چ موجود نوں، پاکستان بلکہ دنیا نے کونے کونے پر، امریکہ، انگلینڈ، یورپ، سپین، عرب امارات، دبئی، آزاد کشمیر اور پاکستان نے چپے چپے جیہڑا نا میں دنیا بھر نے انہاں فینز نا مشکور ہاں کہ جس طرح میکی انہاں حوصلہ افزائی کیتی اور میں انہاں کی کدے وی رستے چ تنہا نہ چھوڑنا۔ جتنے وی دوست، فینز ماڑے واسطے دعا کرنے پے نوں، ماڑی صحت واسطے، انشاءاللہ زندگی عوام واسطے وقف ہے اور میں عوام نے حقوق واسطے آخری سانساں تک لڑنا رہساں۔ جیہڑا نا میں جو کوئی جیہڑا ڈھول جیہڑا رکھیا سی، او وی آفیشل جیہڑا ایہہ یوٹیوب چینل ہے، ایہہ اساں ہن ہی بنایا ہے اور میں سمجھنا کہ فینز نا بہت بہت شکریہ کہ انہاں اس کی اتنا سبسکرائب کیتا ہے کہ میں سمجھنا کہ او کافی بہتر پوزیشن جیہڑا گیا ٹھی۔ اس پر جیہڑا میں جتنے فینز دنیا بھر نے سبسکرائبر انہاں نا میں شکریہ ادا کرنا دلی۔ جیہڑا ماڑی جیہڑا پیج ہے سید شہزاد ناڑوی آفیشل، میں سمجھنا میں اتھا سلام پیش کرنا ہے اپنے انہاں چاہنے نے کی کہ پیج وی جیہڑا نا کافی بلندی پر پہنچی گیا ہے۔ مزید جیہڑا روز اساں کی 500، 1000 بندہ جیہڑا نا روز می جوائن کرنا پیا، اس پر میں دوستاں نا شکریہ ادا کرنا ہے۔ جیہڑی ماڑی سید شہزاد انصاری جیہڑی ماڑی آئی ڈی ہے، اس پر وی کافی جیہڑا نا کم بہت بہتر ہوئی رہیا ہے۔ میں سمجھنا کہ میں ہر غریب اور ہر مظلوم نی آواز ہاں۔ میں میڈیا، جتنے میڈیا نے چینل نوں، جس طرح ہن گرپ آف کشمیر، جیہڑا نا امرین، ایہہ وی ماڑے نال کم کرنے پے نوں۔ میں سمجھنا میں جتنے میرے فینز دنیا بھر نے، انہاں کی وی گل آساں کہ انہاں نے وی بڑے دبنگ انٹرویو کیتے نوں ماڑے کول جیہڑے گرپ آف کشمیر پر آئے رہے نوں، اور انہاں نے جیہڑا چینل ہے، یوٹیوب چینل ہے، اس کی گرپ آف کشمیر کی وی سبسکرائب کرسو تے مڑی جیہڑا نا بیل آئیکن ہے، جیہڑا بیل ہے، اس کی ضرور دباسو، تاں ایہہ گلاں ساری تساں تک پہنچسن۔ میں جیہڑا نا انسان نا کم، میں کوشش کرنا، کامیابی اللہ دینا ہے۔ اج میں جس مقام پر ہی ہاں، جو وی ماڑی عزت ہے، او فینز نی وجہ دی ہے۔ دنیا بھر نے فینز ماڑے جیہڑا نا آزاد کشمیر چ موجود نوں، پاکستان بلکہ دنیا نے کونے کونے پر، امریکہ، انگلینڈ، یورپ، سپین، عرب امارات، دبئی، آزاد کشمیر اور پاکستان نے چپے چپے جیہڑا نا میں دنیا بھر نے انہاں فینز نا مشکور ہاں کہ جس طرح میکی انہاں حوصلہ افزائی کیتی اور میں انہاں کی کدے وی رستے چ تنہا نہ چھوڑنا۔ جتنے وی دوست، فینز ماڑے واسطے دعا کرنے پے نوں، ماڑی صحت واسطے، انشاءاللہ زندگی عوام واسطے وقف ہے اور میں عوام نے حقوق واسطے آخری سانساں تک لڑنا رہساں۔ جیہڑا نا میں جو کوئی جیہڑا ڈھول جیہڑا رکھیا سی، او صرف ستی ہوئی قوم کی جیہڑا نا جگانے تے رکھیا سی، اور میں شکریہ ادا کرنا ہاں کہ اس ماڑا جیہڑا اس طرح ڈھول مارن، مارو ٹرالیاں ڈھول نی وجہ تے اج قوم جیہڑا نا دنیا بھر نے لوک جاگی گئے نوں، اور انشاءاللہ انہاں کی پتہ لگنا پیا کہ ساڑے نال لیڈر کیا کیا زیادتی کرے نوں، جیہڑے ووٹ کنی تے مڑی نسی جانے۔ تے ہن انشاءاللہ نسن نہیں دین گے، ہن انہاں کولوں کم کراساں انہاں نے، اور عوامی حقوق پر کوئی سودے بازی نہیں ہونی، خاص کر میرپور نی جیہڑی تعمیر و ترقی نے دور نا آغاز ہوسی۔ جتنے اوورسیز پرابلم نو، میں اتھے ایہہ وی گل کرنا چاہنا کہ ماڑے کتنے فین نو جنہاں کی اتھے دبئی یا مثلاً سعودی عرب وچ پرابلم نو یا مسائل نے، مختلف مسائل شکار ہے۔ او میں جتنی وزارت خارجہ نو جیہڑی انہاں نی ٹیم سنی پئی، انہاں کی میں آنا کہ سعودی عرب وچ جیہڑے کوئی ساڑے اپنے قونصلیٹ ہن پاکستانی، انہاں کی ہدایت کرو کہ جتنے اتھے کشمیری اور پاکستانی اگر کسے کوئی مسئلے ہن تو انہاں نے مسئلے فوری حل کیتے جان، تاکہ او کم از کم اتھے اگر کوئی پرابلم انہاں واسطے نو تو کم از کم یا ویزے نے کوئی انہاں نے مسئلے نو اپنے واپس گھر تے اچھن۔ ایہہ کشمیری نی، ایہہ سعودی عرب نے لوکاں نی، اوورسیز نی ایک آواز سی۔ تے میں تساں جتنے وی تساں حکام بالا تک پہنچانا چاہنا ہاں، میں جتنے ایجنسیاں ادارے انہاں سب نا شکریہ ادا کرنا چاہنا ہاں۔